مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، منی پارٹی ءِ اگدہ نواز شریف ءِ امانت ایں، نواز شریف پاکستان ءِ دیمروئی ءِ چیدگ ایں۔ نواز شریف ءَ ہمک جاہ ءَ موٹر ویز جوڑ کتگ ءُ من دعا کناں نواز شریف بئیت ءُ چارمی رندا ملک ءِ مزن وزیر جوڑ بہ بیت۔ مئے پارٹی ءَ ملک ءِ واستہ باز قربانی داتگ، اتحادی گل ءَ گوں ہواری ءَ سرکار ءَ چلائینگ ءَ ایں۔ اتحادی سرکار ءَ نشتگ ءُ فیصلہ کتگ، ما ترندیں جاورانی مقابلہ ءَ کنیں۔ گران نہادی ءَ مہلوک ءَ سرین پروش کتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ سینئر نائب صدر مریم نواز شریف ءَ گوشتگ کہ گچین کاری نزیکاں، گچین کاریاں پیسر نواز شریف پاکستان ءَ کئیت۔ شہباز شریف ءَ مدام نواز شریف ءَ وتی سروک گوشتگ کہ شہباز شریف ءَ ابید نواز شریف ءِ مرضی ءَ ہچ فیصلہ نہ کتگ۔ شہباز شریف ءَ مشکلیں جاوراں ابید ہم اتحادی سرکار چلائینتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ I am F ءَ گوں نومی اقتصادی چار ءُ تپاس تاخیر بوتگ۔ دیمیں مالی سال ءَ 3% جی ڈی پی گروتھ ءِ ٹارگٹ ءِ سرا بئیں۔ بجٹ ءَ 223 ارب کلدار ءِ ٹیکس گامگیج زورگ بوتگ۔ ایف بی are 2200 ارب کلدار ءِ سالانہ ٹیکس ٹارگٹ سائنسی بنیاد ءِ سرا ایر کنگ بوتگ۔ ایف بی are نوکیں مالی سال ءَ بازیں ٹارگٹ سرجم اَنت۔ اورماڑہ ءَ زری طوفان بائپرجوائے ءِ سبب ءَ اورماڑہ ءِ مہلوک جنجالانی آماچ اَنت۔ اورماڑہ ءِ بازیں دمگ آپ ءَ گپتگ اَنت۔ زر ءِ آپ اورماڑہ ءِ جہمند ءِ دمگ جونا لین ءَ انگت ءَ موجود اَنت۔ دمگ ءِ مردم جنجالان ءُ پریشانیانی آماچ اَنت۔ بلوچستان ءِ نوکیں سال ءِ بجٹ ءِ پیش کنگ ءَ تاخیر بوگ ءَ اِنت۔ بجٹ 16 جون ءَ چہ نوں 19 جون ءَ پیش کنگ بیت۔ بجٹ دیوان ءَ چندے کلاک ءَ پیش بجٹ ءِ شیڈیول بدل کنگ بوتگ۔ بجٹ ءِ پیش نہ بوگ ءِ سبب ءَ دیمروئی بجٹ ءِ فائنل نہ بوگ ءَ اِنت۔ سینئر وکیل عبدالرزاق شر ءِ کوش کیس ءَ عمران خان ءِ دزگیری ءِ وارنٹ شنگ کنگ بوتگ اَنت۔ ہالانی رد ءَ کوئٹہ ءِ ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ دزگیری ءِ وارنٹ شنگ کتگ اَنت۔ بلوچستان ہائی کورٹ ءِ چیف جسٹس نعیم افغان ءُ جسٹس عامر رانا ءَ درخواست گوش داشتگ۔ اوستہ محمد ءِ شاہی بازار ءَ گند ءُ گسڑ جوڑ بوتگ۔ دمگ ءَ میونسپل کمیٹی ءِ نیمگ ءَ صفائی ءِ جوانیں نظام نہ بوگ ءِ سبب ءَ گٹر ءِ آپ دکان ءُ مارکیٹ ءِ دیما تالان اَنت، چریشی ءِ سبب ءَ تاجر برادری ءُ گراک ہر دوئیں جنجالانی آماچ اَنت۔ ریڈ زون کوئٹہ ءِ ڈن ءَ نودربریں نرسزاناں زہرشانی درشان کتگ۔ آہانی گوشگ اِنت کہ مئے سیمسٹر ردی وڑ ڈیزائن کنگ بوتگ اَنت ءُ دراج کش بوگ ءَ اَنت۔ سالے مئے دو سیمسٹر بوگ لوٹاں دانکہ مئے وہد خراب مہ بیت۔ آہاں لوٹ کتگ مئے سیمسٹر سسٹم دوبر ڈیزائن کنگ بہ باں۔ ٹھٹہ ءَ ترندیں ہور ءَ پد شہر تالاب ءِ ندارگ ءَ پیش دارگ ءَ اِنت۔ شہر ءِ جتائیں دمگاں 2 ءُ 3 فٹ ءِ آپ اوشتاتگ۔ میونسپل انتظامیہ ہور ءِ اوشتاکیں آپ ءِ کشگ ءِ واستہ گامگیج زورگ ءَ بے سوب اِنت۔ شہر ءِ تہا آپ ءِ جم بوگ ءِ سبب ءَ بیپاری نظام اثرمند اِنت۔ کراچی ءِ میئر ءِ گچینکاری ءِ مبینہ دھاندلی ءِ ہلاف ءَ جعفر آباد ءَ جماعت اسلامی ءِ چیردستی ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی ءَ بہر زوروکاناں دست ءَ سیاہیں پٹی بستگ ءُ سندھ سرکار ءِ ہلاف ترندیں نعرہ ءُ اوگام جتگ۔ جیکب آباد ءَ کوہنیں دژمنی ءِ سبب ءَ سلاہ بندیں مردماناں تیرگواری ءَ دو براتاں ہوار سئے مردم کشگ بوتگ۔ ویل ءَ پد ملزم جستگ، لاش سول اسپتال ءَ برگ بوتگ اَنت۔ پولیس ءَ لاش دست گپتگ، پوسٹ مارٹم ءِ واستہ سول اسپتال ءَ سر کتگ اَنت۔ لین ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ گوستگیں سال ءَ کراچی ءَ لین ءِ واستہ 171 ارب کلدار ءِ سبسڈی دیگ بوتگ۔ کراچی ءِ مہلوک ءَ بل دیگ ءَ اِنت، ایشی ءَ ابید لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ اِنت۔ زری طوفان ءِ سبب ءَ کے الیکٹرک ءَ ایل این جی ءِ واستہ جنجال پیش آہگ ءَ اِنت۔ سرجمیں ملک ءَ گیس ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ ایل این جی کارگو نہ رسگ ءِ سبب ءَ سسٹم ءِ تہا گیس ءِ کمی اِنت۔ چریشی ءِ سبب ءَ گیس ءِ بحران گیش بوتگ۔ ملک ءِ بازیں دمگاں مہلوک گیس ءِ کارمرز کنگ ءَ زبہر اِنت۔ کراچی۔ کراچی ءَ زرعی طوفان بپرجوائے ءِ خطرہ کم بوتگ، سندھ ءِ تیاب ءَ گوستہ بوہانیں زرعی طوفان نزور ترتگ، نوں ڈپریشن ءَ بدل بوتگ۔ اے وہد ءَ طوفان ءِ بنجل ءَ ترندیں گواتانی کشگ ءِ رفتار یک کلاکے ءَ 120 کلومیٹر یک کلاکے بوتگ۔ کیٹی بندر ءُ آئی ءِ کشگور ءَ چولانی برزی 6 ءَ بگر داں 8 فٹ انت۔ ماحولیاتی بدلی ءِ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ اللہ ءِ شکر انت کہ ما طوفان ءِ تباہی ءَ چہ رکتگ ایں۔ بحیرہ عرب ءَ چست بوتگیں بپرجوائے ءِ گوست ءَ طوفان دراج تر بوتگ، سجاول ءَ اثرمندانی واتر دیم دئیگ ءَ کمو باز وہد لگیت۔ الیکشن ایکٹ ترمیم ءِ بل سینیٹ ءَ پیش کنگ بوتگ۔ وزیر مملکت شہادت ایوان ءَ بل سینیٹ ءَ پیش کتگ۔ قانون ءِ وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ 1973 ءِ الیکشن ءِ تاریخ مقرر کنگ ءِ قانون ءَ الیکشن کمیشن ءَ واک ءُ اختیار دئیگ بوتگ۔ ضیاء الحق ءَ ترمیم کتگ، الیکشن ءِ تاریخ ءَ صدر داں۔ ہاسیں پارلیمانی کمیٹی ءَ ترمیم ءَ چار ءُ ٹپاس کتگ ءُ ایشی ءِ منظوری داتگ۔ جماعت اسلامی ءِ راہشون سینیٹر مشتاق احمد ءَ گوشتگ کہ بجٹ ءَ سود ءِ ہلاپ ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ وزیر مملکت ءَ اے گپ منتگ کہ بجٹ ءَ I am F ءِ شرط پورا کنگ بوتگ انت۔ اے I am F ءِ سودی بجٹے۔ پیش کتگیں بجٹ مفروضہ ءَ گوں ہوار انت۔ شکارپور ءَ سیاہکاری ءِ جیڑہ ءِ سرا جنگ ءُ چوپ، شش مردم بیران بوتگ ءُ لاش سرکاری ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ پولیس ءِ گوشگ انت کہ دوئیں ٹولیانی نیام ءَ جنگ ءُ چوپ دارگ نہ بوتگ، پمیشکہ گیشیں نفری لوٹائینگ کپتگ۔ جنگ ءُ چوپ تھانہ رستم ءِ سمسر ءَ گوڑ چمن ءَ جتوئی برادری ءِ نیام ءَ پیش اتکگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ کراچی ءِ مینڈیٹ پچ گرگ بوتگ، کراچی ءِ مینڈیٹ ءِ تحفظ ءِ واستہ آمید گس ءَ رویں، ما پر ایمنیں زہرشانی کنیں، کراچی ءِ شہر شہزادہ ءِ واہش ءِ پدا چلائینگ نہ بیت۔ پیپلز پارٹی ءَ سندھ ءِ نیمگ ءَ دلگوش بداں کہ موئنج ءِ دڑو ءِ ندارگ ءَ پیش دارگ ءَ انت۔ سپریم کورٹ ءَ review of judgment order and قانون ءِ ہلاپ ءَ کیس گوش دارگ بوتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ ما 184 ءُ 3 ءِ ہلاپ ءَ کجام ریمیڈی ءَ وش اتک کنیں۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سے باسکی بنچ ءَ review of judgment and order قانون ءِ ہلاپ ءَ کیس گوش دارگ بوتگ۔ لاہور ہائی کورٹ ملتان بینچ ءَ تیوگیں پنجاب ءِ سیشن ججز ءُ سیشن کورٹ 9 مئی ءِ ویل ءِ ملزمانی پجار ءِ پریڈ ءِ عمل ءَ 48 کلاکانی تہا سرجم کنائینگ ءِ عمل ءِ سرجم کنگ ءِ کڈنی داتگ۔ جسٹس طارق سلیم شیخ محمد رمضان ءِ درخواست ءِ سرا 13 تاکدیمانی ہواریں فیصلہ شنگ کتگ۔